شان دلوے دے، فضل دلوے دے، کرم دلوے دے، درحمت صادر دلوے دے، اے رحیم و کریم ما شاء، اے دا عرش او دا فرش مالکا، دخپل جاہ و جلال او دخپل عظمت و توفین دا نبیان و دا امام دا زلف و اللیل و توفین، یا اللہ دا قرآن دی مشان پا خاطر، دا دی میاش دی پا خاطر، دا دی اردی پا خاطر، دا دی کور پا خاطر، دا دی وقت پا خاطر، یا اللہ یا اللہ یا اللہ، ستا شان لوی دے، دیر لوی بادشاہی، دیر لوی بادشاہی، دیر لوی بادشاہی، رحیمی کریمی غفاری ستارے غافر الذنوبی الہ العالمین جل جلالہ، حاضرین جمع او بخا، یا اللہ دا حاضرین جمع مور او پلار او بخا، دا مور او پلار سلسلہ نسب او بخا، جمع امت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناری نو زنا نو تبخشش نصیب کا، یا اللہ یا اللہ، تاسو اللہ جل جلالہ ذات متوجی ہے، مکمل اگر متوجی سے خیر رکھ، اگر خیر شروع کرے دے بندگان خیر ورکے، دادم ایمان دے، یا اللہ ددوار جہان و خیر پدی جولے کی راوا چھاوا، یا اللہ پدی ملک اور ڈیر لوی خفگان را روان دے، دا کار پہ حوالہ بحران دے، دا سیاست پہ حوالہ بحران دے، دا کاروبار پہ حوالہ بحران دے، دا روزگار پہ حوالہ بحران دے، یا اللہ منگ پدی پوئی گو تم منگ نہ خفا شوی، تو زمون نہ ناراض شوی، تاثر سکم دی تول کمے منگ کی دے، تول کمے منگ کی دے، یا اللہ من کو گناہ کو تا تا ست تکلیم نہ در رسی، من زان غر کو کمون عبادت کو تا تا ست پیدا نہ در رسی، خوشحالی مدزان دا، یا اللہ تو پا من دمرا خفا کی گی چی من گناہ کو تا خفا شی تا تا نقصان نہ در دی، خو من تباہی کی گی دوں پا تباہی خفا کی گی، عبادت کو تا خوشحالی گی فدا من ترا رسی کنا، ہاں اگر خوشحالی کی چی بندہ زد آغوارم چی تم ماری خیستہ پیدا کرے، اللہ دا روچہ پخیر دیر کی تکل چیزی روچ کے خمدہ دی روچی فضائل بیانی کی، دا بتاس دا انسان پا دی بدن تقریر کوم، چی دا انسان پا دی بدن کے ٹول کائنات پروت دے، ٹول آگے لوحے محفوظ نبا خبر رہا شروع کوم اور پتخت و سرا بیرہ ترہ کوم، چی دا انسان پا دی بدن کے اللہ سمرہ سیزو نہیں کی دی، حیران بپا تشید اللہ جل جلالہ دی تخلیق تھا، روجہ کی صرف روجی فضائل بیانی گی، رمضان شریف فضائل بیانی گی، حدیث نن بیا پاتی شا تا سیدہ کنے دا بلی جمیلہ بکا خیری تا سی بیا راشی کا خیری، انشاءاللہ کا مقررتا ملو شوا، او دا پا محبت ذکر آگئی چھے نو دو نشتا نچا کر خوشحالی شتا خید اللہ خلی تڑی لی دی، اما اگر سوڑے راگلی روجہ کی اسے بیٹھے مدر بانے میں علمش میلہ میں پٹھے مراغلے میں دا خویہ راگلی چھے 200 کسان مراشی خدا شان غرمی رازی خبر ہے پونش بھائی نہ نہ میں پراتلو پوئے گم نہ میں پتلو پوئے گم بس اسے مروجہ دے جنو میں سے بتا تھا خان وہ تماتا خان دا بس تو غزم سشتا دینا اللہ مری دین و دنیا خیستا کی اللہ دا دیمیاش تی پتو فیل چھ ما درے رنگ دا رمضان شریف بیان کر آگے ما تفصیل انکو بلی جو میں لبا کہو کہ خیر انشاءاللہ تاسو بوقتی را دے کہ خیری او دا شان پہ اخلاص را دے زما دا ایمان دے زما دا عقیدہ دا زما استاسم دا عقیدہ دا چہ دا رمضان تیری کی تیری کی خدا ببخلی ہے اگر دا خزانے را پرانشتی دی دا بخن اعلان کرے دے خود بدا خبل انعامات و باران کئی کا خیری اللہ مجھے دغا خوشحالے نصیب کی اللہ مجھے نو دنیا خیستہ کا کور پر بار مو اللہ حیاء پر دو ساتا سمرہ ملمانو لری انیز دینا راغلی اللہ ہر قدم پتلتنے کے کیوا چوا
دادا کشمیر مجاہدین اگلی بار بس آدر ہوا چاہیے دادا دیکھی چاچے سمر اخلاص کی خپل محبت تو سرو کے اللہ مودی دین و دنیا دواڑا خیستہ کی کور پر بار مودی اللہ حیا و پردو ساتھی او زما سو مشکلات دی ساس بر ٹول مشکلات شتا کہ نشتے دے چشا مشکلات نہ تو چت جماعت پتہ لے گی خدا ٹول یو تو لے کے ناسیو ٹول یو کشتے کے ناسیو اللہ دا مشکل اعظم آسان کا اللہ دا مشکل اعظم آسان کا اللہ دا مشکل اعظم آسان کا مسائل ختم کا وسائل پیدا کا الہ العالمین کور پر بار محیا و پردہ ساتا کلش ہے مضبوط ہے عمدہ و بیاش پکو تو در غلی دیا نصیب رشتہ دیر کسا مشران انگو جدا نشو پتیر شو روجہ کی مسرو کنا اگر بس اخکال نہیں تا سخپل گاوند کے خیر لگ نظر ہوا چاوئی سخ کال باغی جی نبئی کنا داسی بل کال گور پدی مجمع کی پیدا تھی شو کس دو پکین یا بدرین یا بلسمی میاش دل پگو تو در غلی دا میاش دل پگو تو در غلی دا چھ دیرم کمزوری شئی کنا دیرم مرا پخوے کا زمان کمزوری شئی زد دمر کمزور ہے زمان پدی ممبر دا پاس چغی نور زدہ ٹکم نیم خویو خبر زمان ہو رہے وائی باشا بلکل بکر او بکم او بکم او بکم تاسو جو خبر کو ما تم خاص موڑے دو کنا تم خو اوڑے دو اگر سلطان باہو رحمت اللہ علیہ پر تصویر بانے اللہ یادو سلطان باہو سے اللہ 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 زر تصویر پر ویجی نو سمرا لگی خوب پری صاحب لگئی کنا چی دوبرا باتا ذکر کم دوبرا باتا کو ما یو زنانہ دا اگر خدمت لبا راتا دا خبر کونے بے والے پی روڑو چیرہ دا دیر لوی شخصیت و حقیقت دا لوی سڑے ہو ناغلے بچی روز آنا پی روڑو یو رضی تو سلطان باہو سے تپوسو کو چی زنانہ دا پی تسو سے را روڑی پی سوائے پا دا خودے پا محبت کی سابون نکی دا خودے پا محبت کی پس اگر مگر تسبیح و طرف تک کے خود یارے پس سبی پی صاحب یادو خورا چی بیش صاحب ہے یادو خبر پوینشوے الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم دری قسم ذکر کولے شوی پولا رکوا ستڑے شوی رب فرمائی کینا پناستو کا پناستو ذکر کو کو ستڑے شوی رب لحظان فرمائی آواز رانا گئے پملاستو کوا جب سمرا خیستا خودے دے الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم يتفكرون في خلق السماوات والارض واختلاف الليل والنهار دا آیت چی دے دا دا عائشی بی بی پا بستر رسول اللہ مبارک آرام کو دا قرآن پی نازل شیو نو ترابی ہوتا حضیری کوئی کاروبار لگی زوانان زوان سڑے چی سارا او دسو کی گنے زوان سڑے زوان ما پاکبر زوانی تیرا کرے دا تر ما سوتا نہ دادو دس نہ خرابی گی مشروانی اللہ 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 گاڑے چلے اللہ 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 ٹاٹے چلے اللہ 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 نو رب العزال بیاد برندہ رحم و دا کرم نظر کئی خدای دی توفیق د خپل بندګۍ ده امين زوانانو ته می درخواست دی چې د شپې تاسو نه کوي اغا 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 سوې وتا کریم بورډ یو کریم بورډ اغا نه کوي اغا اغا لړو وته وي اغا شکا کو دي شي پکې دغه شیو نه کوي کدی کې د شپرونه کنو دروږي دی ګوره سم مقصد نشته چې خصه فاده ته ویم دروږي د نیو دی هیڅ مقصد نشته چې ته پوت متیا زبانے میں خوب انجی نمون دی کی ہاں تے تش پپا گنگائی کی تیرا کہ سال اللہ اکبر رب دلوے مغتاثر بگورم لو خیما کول سبب لگ رہا مخامق مشی لا جے سڑے دی خور کی سمڑی دا ولی تے مگی اللہ اپا خواب شخل کو اتانی سنوڑی بیا متبسنگی نو کنا نو تاسو بغیر سر سے چل کاو او پونده بلی پر پاس اکی خورا سی نو دا دی دا پوندی لانده را ولی مگی دی لیکن پاکی تا خو جنت دا سی گندن دی پاکی بازی کنه بازی پاکی نا بلی سم پاکی نی بیا بازی دی کی خوا اللہ دی مو پا دی رمضان شریف کی پاک کی
الله دې زموږ ګناهونه د دغه مګېدو نه وړاندې ورچي. الہ العالمین فرمائے چیز کل انسان میں ربان شم او زما دار رحمت بجوش کے راشی دب گناہ کڑی وی دب پرشتو تم دا گناہ وران کی ددی پزے ول نی کیوں نہیں کئی ددی پزے ول نی کیوں نہیں کئی چہ شیطان دا رو خوش نہیں کنا دب گناہ کڑی وا او خبر نہ دی مولا عمل نامہ کی نیکی نکلی دا چورت دا قیامت شی گناہگار مخدے تر اڑان دی شی رب بندہ کا گناہ دیا دشی خدا یاد ہے میں تو خوش حق نشم بولے رب لا دال وہ فرمائی تو آیا تیرا مال حیا رہا جی تو رب لا دال فرمائی اپنا کئی گناہ میں دے معاف کرا تاکہ پذے میرا خوشحالی در کرے تھا اپنا کئی میں معاف کرے تھا تاکہ پذے میرا خوشحالی در کرے تھا اپنا کئی گناہ دے کرے وہ ماں معاف کرے تھا خوشحالی میں بے وہ تو بندہ شروع سی اپنا کئی پلان کئی گناہ سے میں کہتا ہوں اغم پر کس مار کا کر اگر پکرا والا نو اللہ دیر رحیم و کریم باش ٹھیک نہ دے جی خیستش پہ جمعہ اور رزدہ دعا ہوگی چاہ اللہ دن تو سر اتا درانو گوری دیر بھی ماران پس پتالونو کی پراتی دی دب اچھا سی دی کور تو سرے سوچی بھی ماران دی الہ العالمین سر زمان زمان کور تو سر استاز استاز کور تو سر سرا اللہ طول شفاء کاملہ جلور کی او داد رو جی مبارک میاشتا پتی کی اللہ مل رقبل بند گئی توفیق را کی وصلی اللہ تعالی علی خیر سمر مل مانا راغلی ہر قدم اللہ پتل دنے کئی کی واچھے کل کل زڑے ادو نہ تازہ شی کل کل زڑے ادو نہ تازہ شی دا دوستان نی دی دا موسمی مارغان دی موسمی موسم مارغان پی گنی پچی میں کرگوڑا کی ہوئی کرگوڑا کے کم موسم کرا دی ہاں گرمائی کی رادی خبر اپون شوے تاسستا سخبل موسمی تاس دو موسموں کی کار کی گئی یا رمضان کی کار کی گئی اور یا ربیع الاول کی کار کی گئی تاس دا دو موسم دی وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و